د عمر رضی اللہ عنہ دور خلافت ہو یو سپنگیر بوڑا سڑے پا جنت البقی کے ناس دا سڑے سوکو معززو دا دا وقت دا زمانے لوی سندرگاڑو سندر بیویلی گانے بجانے بیویلی زامن نو لرگان نوی یو خزیوا خزی مرشوا یواز پاتشو بیا باور سرا یوزے کی دوستانو التبا لارو اکلی کی بے ورستے رکڑا اغیب روٹائی موٹائی نان نفقور تا برابر اکڑا بے برا گئی بیا دسی وقت راگا جی دخلی نگا خونہ لارل دلاس ناغا زور لارو چرا باپی ور باندے ٹنگوولو او دخلی ناغا دو آواز فندوالے لارو زکر غا خونو کی اللہ دی روی صفات اچھولی اغا مزیدار و خوگی سندر بیچھولی اغا آواز ختم شو نیوزے تا لارو مرگرو تا ورطوی زستاسی ملگر ایم اما باندے رحمو کی زنن تباو بربادیم اغی ورطو فرمائیل ززخ پلکار کوان بودا بابا زان سرکی ناسوی جرلی اللہ چیزوانی می ولاد تباو برباد شلا یا اللہ زوانی کی مات رازی نکڑلی الہ العالمین وسکز توبہ و باسما زمان توبہ بس قبولشی راغد جنت البقید سو قبرنو میں اس کی کیناستو زان سر جاری فریاد کی یا اللہ کچیل تا عمر فاروق تلارشم او توبہ و باسما نعمر رضی اللہ تعالی عنہ غزما غندی کسانو باندی دری لگاوئی پکوڑو باندی وخی حضور باندی جاری کئی یا الہ العالمین بس پدی جنت البقی کی بپروت امام ناگہا نئی نظر اولگی دلو یو شخص را رواندی زاننے سادر تاوکڑے دے پسر باندی ساماندی دیچی اولی دل داخو امیر المؤمنین عمر فاروق دے رضی اللہ تعالی عنہ زانی غلے کو اسنا چی عمر رضی اللہ تعالی عنہ رات اللہ سی کڑے واچی حضرہ باندی جاری نکی حق حیران ناس دے سیرت مصطفیٰ کی ادریس کاندی حلوی رحمت اللہ لے لکھ لی دی وی دیر حیران تے سرا دیر غم جنی سران دیر فکر سران زانی غلے کو عمر رضی اللہ تعالی عنہ تی تیر شو نظر ورطن دے عمر سیب کور تلار دگر میں ٹیم راگے خوب ورطر آگے عمر سیب کو خوب باندی ہو دے دی بابا دری ورزی کی گی ستو عام خوڑ لے ندے عمر رضی اللہ تعالی عنہ دے بابا اللہ رب العالمین تا سترگیو گڑو لیا اللہ عمر خلاڑو یا اللہ بس زمان اس تامامے للا خدای زمان گناہ ہونا یا اللہ دیر زید دی خستاد رحمت سادرم پر آخر دے یا اللہ روٹی در نغوارمنا خو یا اللہ زمان گناہ معاف کا چگو باندی اجڑل عمر رضی اللہ تعالی عنہم کور کے ودرے اللہ جل جلالوی خوب تر آگے ورتوی اے عمر پاسا اے عمر پاسا روٹی پخ کا تو عام برابر کا پا جنت البقی کی زمان محبوب پروتے اگے دے زرزر دا روٹی اغت ارسوا عمر رضی اللہ تعالی عنہ روٹی پلاس کی نیولے دا دلاس نے پسر باندی کی خود اللہ دا بابا ویچ ماستر کی اگڑو لے عمر رضی اللہ تعالی عنہ ہمی پا نظر آگے ما چغکر چیا اللہ یا الہ العالمین یا اللہ عمر فاروق راگے آغازل خوتی تا بچکڑ ما یا الہ العالمین پا دی ظلم امتین بچگا زکد عمر دا جواب نیما عمر رضی اللہ تعالی عنہ ڈارک راگے وردوی السلام علیکم ورحمت اللہ سلامی واچولو بابا و تا ادری دلو لرزان وربان دراغے
ورته وی اے بابا جی خپ کی گوان، اے دخ دے بندہ خپ کی گوان، ورته وی اللہ رب العالمین محبوب بندئی د سرنیش کو راہ کا تکڑلو دید اللہ بندت مخی تکی خودلا، ورته وی اے دخ دے بندہ تا کمیو عمل کرے دے چی اللہ رب العالمین ستا متعلق راتا او فرمائل چی زما محبوب بندتا روٹی یوسا، اور تو پجڑا شوی فرمائل یا امیر المؤمنین ما داسی او عمل کرے ندے چی پاغی با اللہ راضی شی، دنیا ہر یو ون بگواہی ورکی چیزا مالانی رباب بگو لے دیں، ہر یو کان بگواہی ورکی چیزا ماسر سنگ رباب والے دیں، ماسر سنگ غلط آواز اس طلے دیں، پچھو چھو او جڑل عمر رضی اللہ عنہ تلا سنا چاپے رکڑل، ورطوی اے دخد بندہ اے دا اللہ بندہ جاڑا ماں ما خوب کہ اللہ رب العالمین اولی دلو اللہ را تو فرمائل چیزا ما محبوب ہو گئے دیں، خلق مل منو تر اٹھئی پلاس کی اڑی ما در تا پسر باندے را اڑلا زکا پلاس کے را تا بید بیخکار کی دلا، عمر کی دمرا عدب رضی اللہ عنہ اے عدب تا گو رہی ادرس کاندی حلوی رحمہ اللہ فرمائی چی عمر سے بتو فرمائل مال دا بید بیخکار کی دلا چو ما در تروٹھئی پلاس کی نیولے وی ندامی در تسکڑا پسر می روڑلا پسر می در تروڑا اور روٹھئی اخرا واللہول چی خی موڑ کا اے دخد بند روٹھئی اخرا عمر رضی اللہ عنہ ور تروٹھئی ورکاولا وخوڑلا خدا غی اخ کے نگلے کی دلی اللہ دی دا سے جڑا پو گناہ راولی چی خلق راتا ہوئی غلے شاو زما سترگی بے غلی کی گینا دا دیرے وچ سترگی دی دا دیرے بدرنگ سترگی دی دا دا گناہ عدد سترگی دا کل اوخ کی توئی دا دا گناہ جبا دا کل اللہ تا جاڑی دا دا گناہ شنڈی کل اللہ تا مرمری مرمری کی گی دا مغرور زڑا دا دا تکبر نڈک زڑا دیکھی کل خوف او یر راغلے دا خدایا توبش توبش نو اللہ بیا تا دا چرسو دا میدان نے جنت ترسے کہ توبہ توبہ شی در باپ نے اخلے و بید عمر غندہ کی سڑی تا لاس تراولی او چھ توبہ توبہ شی ند موسیٰ کلیم اللہ پشاند پیغمبر جنازہ و داغی غسل کلی توبہ توبہ پکار لی فرضن علی الناسی این یتوبو فرضن علی الناسی این یتوبو ولیکن ترک الزنوبی او جبو فرض دا پا بندہ بانی چھلے گناہ نا توبہ اوباسی فرض دا خو بیا کہ واجب دا چھو بیا گا گناہ ہو نکی شاعر ہوئی چھ فرض دا روجا فرضن علی الناسی ان یتوبو فرض دا پا بندہ بانی چھلے توبہ اوباسی ولیکن ترک الزنوب اوجبو لیکن وادام اور باندی بیا واجب دا چھو بیا گا گناہ ہو نکی نو توبہ با دی توبہ بیا خواہ بیا با توبہ نباد ستاکہ دا سمندر او دا غرن عمر دران گناہو نئی حس بنے دا اللہ دوڑان دی عمر رضی اللہ تعالی عنہ تلہ سنچا پیرک مجارا بستے ورطو یا میر المؤمنین یا میر المؤمنین خرات اگورا دا مخو دا سرگی یا میر المؤمنین تول مر گناہ کرے دا تمہتا دا اللہ محبوب سنگائیں ورطوی دخدے بندان زنو اے ماں تایو دا سے عمل کرے دیں چی جناب محمد رسول اللہ شوق سروی صل اللہ زنو اے ماں جناب محمد رسول اللہ صل اللہ علیہ وسلم فرمائی التائب حبیب اللہ تو بیستن کے دا گنانا دا اللہ محبوب گرزی تا دخد محبوب عمر رضی اللہ تعالی عنہ تلال لان دے باندش پرال ورطوی اے دخد بند زمان مل مشان ورطوی ما پریدا زدر زمان مسجد نبوی تا در زمان
عمر رضی اللہ تعالی عنہ ذکر تلاڑو کل جواب اس عمر فاروق کور ترازی عمر رضی اللہ تعالی عنہ چھولی دل شاتا سڑے پروتے سرگی وروارو لے چھ دو خلے بند ماسر خبری کولی دمر زر خوب ورا گئی عمر سے دوبارہ ور ترا گئی چکلے اخزول خزید لٹول بدنی سرگی ورغلی وی انا للہ و انا الیہ راجعون نخوی دو قرآن کریم ختم نکڑیو نئے دو عمر پس اقتدا کڑیوان نئے دو عمر رضی اللہ تعالیٰ نو پس افتی منز کڑیو خود دلنے تو بہوی سلام اللہ جل جلالہ عمر فاروق تشپکیو فرمائل اے عمران کنن زمان دی بند پا جنازہ کی چا شرکت کڑے وی نو اللہ وی ٹول تمی بخن نصیب کڑلا غرض دا دے چھ توبہ دو گناہ نا توبہ اوبا سی نوال زما توبہ تاسم توبہ اوبا سی اللہ جل جلالہ دو جون منگو تاسی اے دا سے انتقال را پسی اللہ نا دے کڑے چھ سل کا لبن اور جون دے قسم دے دے سل سکنڈو اسم بزان کی نشتا اس سکنڈ کے دانے دا دننا فدی ممبر بنا سم روح برانا لارشی را خطل ام پخپل او قطب میتا سے کئی بس دا سجون دے او دا سے زندگی دا اللہ سر سوداو کئی دا اللہ دا معرفت خریداران جوڑ شئی دا اللہ جل جلالہ دا رحمت خریداران جوڑ شئی و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین